صلی اللہ علیک یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ سخیاں دا سلطان علی اے، ساݙی جند تے جان علی اے۔ سخیاں دا سلطان علی اے، ساݙی جند تے جان علی اے۔ سخیاں دا سلطان علی اے، ساݙی جند تے جان علی اے۔ سخیاں دا حسن حسین عباس دا بابا، حسن حسین عباس دا بابا، جیندی ڄمݨے گاہ کعبہ، کعبے دا مہمان علی اے، کعبے دا مہمان علی اے، ساݙی جند تے جان علی اے۔ سخیاں دا سلطان علی اے، ساݙی جند تے جان علی اے۔ سخیاں دا سلطان علی اے۔ وݙے نصیبن انہاں دے یارو، جنہاں دا نعرہ علی علی اے۔ وݙے نصیبن انہاں دے یارو، جنہاں دا نعرہ علی علی اے۔ ہر آندے پل وچ خیبر دی جنگ وچ نبی پکاریا علی علی اے۔ علی سخی ہے، علی ولی ہے، علی ولیاں دا پیشوا ہے۔ جو نہیں منیندے انہاں دی مرضی، جو نہیں منیندے انہاں دی مرضی، ساݙا سہارا علی علی اے۔ وݙے نصیبن انہاں دے یارو، جنہاں دا نعرہ علی علی اے۔